آئوٽ ڊور هي وارا جهنگ ۾ کٽ رکي اٿو. اوي پنهنجي ٻني ۾ ويٺا آهيون هي اوطاق آهي ٻني آ پنهنجي. ها اوطاق جي سامهون. ها اوطاق جي سامهون ٻني. گرينري جو مزو ٿا وٺو. هوڏي جملي سان ٿورو ڏڪون پيا. هتي اس آهي. ها ها. سهارو ورتو اٿئون انهيء ڪري. ها نه نه اهو ڀلو آ. ها وڻ به پاڻي ٿا ڇڏين پيا. سي با ماري وڌو آ باقاعدي. خبر اٿئي مون گرمي ۾ هي مٿي رکيا ته بابا هاڻي ڏاڍو سڪون آ. مون کان اها ڳالهه ئي وسري ويئي ته سيء ۾ ڪهڙو حشر ٿيندو. سيارو به اچڻو آ. هاڻي مون کي ٿي خبر پئي ته مان هي ٻانهون ته اجائي کجيون. ۽ جي هوا هلي ٿي. بيٺو آ. هوا هلي ٿي ڏڪڻي وٺيو وڃي ٿي. ادا هل. هلي. السلام عليڪم ورحمة الله تنهنجي انتظار ۾ تنهنجي انتظار ۾. ها. ڪيو نه. ڇا جو ها سائين سين پيا ڪندا ڪيون. او ماجد او يار ڪمال آ يار هيڏي اچ يار جانڇڙا يار. اڙي هو لينس هو لينس وڏو رکي ٿو ٽو شاٽ ٽو شاٽ ٿيندو نه. فور شاٽ ويريبل ويريبل آ. چند بهادر کي مون کي چند بهادر بابا سائين جو يار ڇڏيو ته 2 منٽ. بابا سائين معجزو ڪيئن ٿيو ڪريم جو آ پهريان. ها پڙهي وٺ. بابا سائين معجزو ڪيئن ٿيو ڪريم مان ايس ايس بي صاحب سان سڌو ملي ويو هوس. ان کي مون صاحب صاحب ٻڌايو ته مان ڏوهارين جي دنيا کي خير آباد چئي چڪو آهيان ان جي باوجود هي اٿو اسان جو پراڻو يار بردي ذوالفقار بردي. نواب خان جي ڪڍ پيا هو. نواب خان نواب خان جو موت اچي ٿو. شير علي علي جو غلام علي جو غلام اسد قريشي جنهن انٽري جو انتظار هو ماڻهن کي بيچيني سان انتظار هو. اسد صاحب ٿو چئي تان ڇا ٿا چئو ته اڃا ڊرامي ۾ چار چند لڳندا. ڊرامو مزو ڪندو باقاعدي. دوستو تان جي پرزور فرمائش تي ڊرامي جي رونق وڌندي. بابا ان کان پڇو هاڻي هو ويچارو ڇا ٿو چئي. اوڪي بابا ڏي حال اوڪي آ. بس هتي بيٺا آهيون ٻيو ڇا ڪيون. بيٺا وري ڪيئن ويهنداسين. ويهون ڪٿي تون ته ويٺو آهين. تڏهن ته چوان ته هڪڙي کٽ هيڏانهن رک. سين گرم آ ٿڌو آ ڪچهري ها ڪچهري پوء کٽ رکو نه هڪڙي کٽ ڪون ٿي سهي. نه هڪڙي کٽ رکو پر ڪهڙي حساب سان رکو هتي بس هتي مان بيٺو آهيان بابا تون هتي بيهه ستار وڏا بابا هيء ٻي کٽ هتي ايندي. اهڙي اچي ويندي تون آڻ ته سهي مان توکي رکي ادا ٻي کٽ کڻي اچ بخشل. کٽ هي هيڏانهن اچي ويندي. هيڏانهن اچي ويندي هن کي ٿورو پرتي سورينداسين. بخشل. ها ها. ڪمنگ ٽو گو. سيٽ ته خوبصورت لڳي نه هاڻي توهان ٽن جي ڪري هن کي اٿڻو پوندو ها نه هو ويٺو هجي ٽي ڄڻا بيٺا هجو مناسب ڪونه ٿو لڳي نه. ٻه ڄڻا بيٺا اٿو اهي هرو ڀرو سيٽ کي به وڃايو ٿا ستار تون ته دٻين ٿو ڪم کي نه. سجاول خان اهو پالڪ به ڪارائي ٿي ڇا؟ پالڪ ڌاڻا واڱڻ ساڳ. ها ها نه ڪاٿي نه نه هيڏي پري آ. مردي هن مهيني مال گهڻو ڪڍرائي. يار اهو موڪلون ٿي ويون ڪنفرم ڪون ڪيو اٿم ٿي ته ويو آ. نه اهو پنهنجو ڪروم مون کان نڪري ڪون ٿو ان ۾ ايڊسن تي. نه اهو وائي ٽي تي چيڪ ڪنديس ته اچي خبر پوندي. اتي ته 150 ڊالر ٿي ويو. پوء گنج اٿئي پوء. ها اتي ته 150 ڊالر ٿي ويو. پوء صحيح اٿئي. سائين صحيح آ. اسان جا به شروع ٿي ويا آهن. ها غزالا هي هالو ڪيو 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 توهان جو انتظار آ ڪيو. تون هيڏانهن ويهه تنهنجو پهريون ڊالر. هي سائين سجاول جو سيٽ آ. اسان جي حاضري به سجاول سيٽ تي هر سيٽ لڳي ٿي هر اسپيل ۾. ڪيئن سائين ڪيو ڪيوس. ٿورو ڇڄي ويو. بهترين بهترين بيڪ گرائونڊ ۽ بهترين گرينري لڪ. ڪريم اتي ٿورو. ڪريم ڪريم ڪريم. لعنت وري مٿي وئي. هٿ يس هي ونگ رکجوس نه. ونگ ڇانو ڌپ ٻي ۾ رک ٻي ۾ رکندم. ها اوڪي ڪيو سر سر ڪيو. اوڪي ڪيو. پي صاحب سان سڌو وٺڻو وڃي. هل ڀا. آهي توهان وٽ اسڪرپٽ؟ ٻي ٿو وري سائين. ها سر. هن وٽان لاسٽ سائين جي. ها. معنيٰ ايس ايڇ او کان نڪتي ايس پي تائين پهتو وڃي. کڻ هن کڻ. سجاول کي سوڙهو ڪيو آ نواب خان ها نه؟ ايس پين سان ٿو ملي. بي بي هٿ کڻ هٿ کڻ. نڪري پويان. اهو ئي نواب خان ٻن ڏينهن لاء ٻن ڏينهن ۾ هتي ڳالهين لاء ايندو. لاسٽ بس هي توهان وٽان. بس اينڊ ڪيوس اينڊ ڪيوس. ها. ڪيو ڪيو. اهو ئي نواب خان ٻن ڏينهن ۾ هتي پاڻ ڳالهين لاء ايندو. جڏهن ايس پي صاحب جو ڏنڊو لڳندو. زور زور پيس. ها. وڏا شودا وڏا شودا. ڪيو. اڙي ايڏو پري. لينس اهڙو لڳل آهي توکي ڪهڙي خبر ته ڪاٿي ڪيمرا رکبي ڪيئن ڪبي. هي ٿورو هي ٿورو هيڏي ڪر. ها. کٽ کي ٿورو. کٽ کي ٿورو. نه کٽ پئي هجي کٽ پئي هجي. ها اهو بس بس اوڪي. رول. ڪيو.